लहद में रोशनी के वास्ते सामान लाया हूँ। मैं अपने दिल में तेरे आयते कुरान लाया हूँ। मैं अपने दिल में तेरे أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل صدق الله. فاتبعوا ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا. فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. قل يا أهل الكتاب لم تكفرون بآيات الله. قل يا أهل الكتاب لم تكفرون بآيات الله والله شهيد على ما تعملون. قل يا أهل الكتاب لم تصدون عن سبيل الله من آمن تبغونها عوجا وأنتم شهداء وما الله بغافل عما تعملون. قل يا أهل الكتاب لم تصدون عن سبيل الله من آمن تبغونها عوجا من آمن تبغونها عوجا
شهداء وما الله بغافل عما تعملون. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون. لا يسمعون حسيسها لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة يوم نطوي السماء كطي السجل للكتب كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده. يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده. وعدا علينا إنا كنا فاعلين. ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها إن في هذا لبلاغا لقوم عابدين. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. ألم تر أن الله أنزل من السماء ماء فأخرجنا به
ومن الجبال جدد بيض وحمر مختلف ألوانها وغرابيب سود ومن الناس والدواب والأنعام مختلف ألوانه كذلك إنما يخشى الله من عباده العلماء. السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم أئمة بعد التشريف. لہد میں روشنی کے واسطے سامان لایا ہوں لہد میں روشنی کے واسطے سامان لایا ہوں میں اپنے قرآن لایا ہوں میں اپنے دل میں تیرے آیت قرآن لایا ہوں خدا پوچھیں گے محشر میں کہ کیا لایا ہے دنیا سے خدا پوچھیں گے محشر میں کہ کیا لایا ہے دنیا سے میں کہہ دوں گا تیرے محبوب پر ایمان لایا ہوں خدا کیا لایا ہے دنیا سے میں کہہ دوں گا تیرے محبوب پر ایمان لایا ہوں. سارا مجمع آئے جہاں میں جو نبیوں کے سرور گونجا یہ نعرہ دنیا میں گھر گھر نعرے تکبیر اللہ اکبر نعرے تکبیر اللہ اکبر نعرے تکبیر اللہ اکبر نعرے تکبیر اللہ اکبر. پورا مجمع میرا ساتھ دے نعرے تکبیر کی آواز پر. انشاءاللہ خوبصورت منظر ہوگا اور میری بھی ہمت افزائی ہوگی. جی انشاءاللہ. آئے جہاں میں جو نبیوں کے سرور گونجا یہ نعرہ دنیا میں گھر گھر نعرے تکبیر اللہ اکبر نعرے تکبیر اللہ اکبر نعرے تکبیر اللہ اکبر نعرے تکبیر اللہ اکبر. آغوش میں آمنہ بھی کے آئے حور و ملک نے ترانے سنائے. آغوش میں آمنہ
اترا فلک سے فرشتوں کا لشکر نعرے تکبیر اللہ اکبر نعرے تکبیر اللہ اکبر نعرے تکبیر اللہ اکبر مانگی عمر کے لیے جو دعائیں عرش بری پر جو پہنچی صدائیں آمین کہہ کر ملک مسکرائے ہوا حکم وہ دار ارقم میں جائیں آئے تو اصحاب بولے یہ مل کر نعرے تکبیر اللہ اکبر نعرے تکبیر اللہ اکبر نعرے تکبیر اللہ اکبر. السلام علیکم.